السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا نام محمد حمزہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل۔ جنہیں سجݨ سبسکرائب کریں، مارو مارو چینل کوں سبسکرائب۔ ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو شوٹ۔ ہاں، آواز کے۔ اڄ تساں یار کتھاں آئے کھڑے، پہلے تساں ٻاہروں چیک کر گھنو۔ سامݨے مین، ہائے ہائے ہائے، انہاں دی دکان تے۔ پنکھا چلاؤ یار ہݨ۔ اساں آئے ودے اون والی دکان تے، اساں آئے کیوں نہ اون دی دکان دا وزٹ تھی ونڄے۔ واہ جی واہ، ٹریکٹر دا سامان، واہ واہ واہ، کیا پروٹوکول ہے اون۔ اون ایچ کار کی کھڑی بھائی؟ ہاں؟ کتھاں لویندا رہندے موٹر سائیکل، اڳوں پچھوں؟ کیڑھا؟ او تے ایچ۔ کیڑھا ایچ؟ ایچ اے کیا ہے؟ ایچ اے کینی، لائٹ ہے۔ نہ، او کتھاں لویندی ہے؟ کتھاں لویندی ہے؟ ہاں؟ کیا حال ہے؟ او یار، اے اڳوں لڳدی ہے ݙوہیں ٹریکٹر واسطے، او سنگل جیڑھی ہے، او ہوندی ہے موٹر سائیکل کیتے۔ اچھا، اچھا۔ اے باقی اے سین چیک کرو ہݨ دکان دا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بس لو you تھی ڳیا، ہاں۔ ہائے ہائے، ٻاہروں دی اندروں سکا سامان پئے پیا۔ بندہ اون امیر ہے، بس سوچ غریب ہے اون دی۔ ایویں نا؟ میں غریب ہاں۔ آج سے پیکج مک ڳئے، کیا حالات ہے، کیا صورت حال ہے، حکم کرو۔ پیسے ݙیسو تاں۔ پیسے پہنچ ڄمدن، کیا مکالا ملی نہیں؟ ہاں؟ پیسے آوے میں۔ چوکھے حکم کر، لکھ ہوئے، 2 لکھ ہوئے، 3 لکھ ہوئے۔ ایہو تاں مہربانی کر۔ حکم کر، چوکھے ہوئے۔ کجھ تاں ݙے۔ چوکھے۔ جتنا ݙیندے رہندو یار۔ لکھ روپیہ۔ باقی لائیو۔ اے والی ویڈیو ہے، بند کر ایکوں اڄ۔ باقی لائیو دی ڳیا شوٹنگ کریندے پئے سے۔ ݙکھا ہاں، ویڈیو ݙکھا۔ شوٹنگ کر کے۔ اچھا، اون کوں آویندے کاوڑ، کھاویندے کھیرا، تے نال کیلا رلا ملا تے۔ ٹھیک ہے، اے آہدا کہ میں دکان نہ آوے۔ تے جلدی ویسا گھر بھی آ ڳیا۔ بندہ کنجوسی ہے۔ باقی لو you تھی ڳیا۔ ایندی چوتے لڳ ڳئے مرچاں۔ ولا اے آہدے کہ حمزہ توں کاوڑ کر ویندی، بہرحال کاوڑ ایکوں آ ویندی وقتی۔ شوٹنگ، شوٹنگ، کیا پتہ، میں آپ اے جیڑھا رات کوں فون کیتے، میں آیا کینی شوٹنگ واسطے، پر کیڑا آ مر ویندی۔ میری ڳالھ سݨو، تاں آپ کر ݙینی۔ ہاں، سݨاؤ۔ اور تے ݙکھا۔ میں تہاکوں ݙسینداں، اے میں کیوں کینی آیا۔ اے میکوں آکھے توں روٹی کھا تے آ ونڄیں، میں روٹی کھا تے ڳیاں۔ میں روٹی کھادے، میں پاݨی پیتے۔ ہک منٹ حرام ہووے جیڑھا میں اتھاں ٻیٹھا ہوواں، توں ہی رکھیا ہوواں بیڈ دے اتے۔ پاݨی پی تے میں فوراً ہی دے کنے آیا۔ ایندا ابا ستا پیا، ایندے ابو کنوں پچھے میکوں سئیں نانی دی مونجھ لڳ ڳئی ہے، او نانی دے گھر ڳئے۔ ایکوں تاں آ ونڄے نانی دی مونجھ، ولا اساں کیا کروں؟ میں ولا ڳیاں، اے ولا آئے سئیں 10:30 وڄے۔ ولا 10:30 وڄے کیڑھی شوٹنگ چلدی ہے؟ ایں کنوں پچھو تہاں۔ نہ، اچھا، 9 وڄے کیڑھی شوٹنگ چلدی ہے؟ میکوں اے ڳالھ دا جواب ݙے۔ گھنٹہ لیٹ تھیا۔ اچھا، گھنٹہ لیٹ تھئی۔ ہاں۔ توں میکوں کیا کیا آویں؟ توں کیجھے لے آویں؟ میکوں توں کیا کیا آویں؟ اے میکوں آکھے توں روٹی کھا تے آویں۔ یار، میں روٹی کھا تے تاں ڈائریکٹ پروگرام بݨ ڳیا، ڳلو والا میں ڳیا، میں بس کیا کراں؟ اچھا، میری ڳالھ سݨ۔ اچھا، میری ڳالھ، اچھا، میری ڳالھ سݨ۔ توں پڄا تے نہ سڳدا۔ سݨ۔ ہاں۔ اگر تیری ماں آکھے توں نانی دے گھر ڄل، توں کینا ویسیں؟ توں کیا آکھسیں؟ میں کینی، میکوں ماں دی قسم، میں کینی ویندا رہندا۔ توں کیا آکھسیں؟ میری شوٹنگ نہیں وی ہے۔ اچھا۔ ہاں، اچھا، مکمل شوٹنگ تھیندی کینی، توں پہلے ویندی پیا۔ ٹھیک ہے، شوٹنگ حالی تھیندی پئی ہوندی، آپ حالی او ویڈیو ݙیہدے ٻیٹھے ہوندو۔ تے تیرا بلاوا آ ویندے، اے پتہ ہے؟ اچھا یار، میری ڳالھ سݨو، اڄ توں اینڈ ہے، میں انہاں نال شوٹنگ کینی کرݨی۔ اے ولاگ بݨیسے، میݙا جواب ہے، میں اے حمزہ مہر فیملی میں چھڑیندا پیاں، ٹھیک ہے؟ اے آپ ڄاݨے، تہاں ڄاݨو، اساݙا کوئی وجہ واسطہ کینی، ٹھیک ہے؟ اچھا، میݙی ڳالھ سݨ، اے آہدے نا، تیݙا پہلے بلاوا آ ویندے۔ اچھا، ایں کریندوں، میں ایندے گھر نا 11:30 وڄے تک ٻیٹھا ہم۔ اساں انہاں دے گھر شوٹنگ کریندے رہندوں، ٹھیک ہے؟ امدا پیاں میں، امدا پیاں، امدا پیاں۔ اچھا، اے آوے میݙے گھر، میݙے گھر 11:30 وڄے تک، ایندے گھروں بلاوا نہ آوے، ولا ڳالھ ہے۔ کیا آکھݨے ایندے بارے؟ ہاں۔ اتوں جیڑھے میں تیرے گھر شوٹنگ کرے نا، تو تیرے گھر لے سنا آن سمو۔ اچھا۔ جی ہاں۔ ایویں ڳالھ ہے۔ یار، میری ڳالھ سݨ، میں تیرے گھر، توں میں نال ٻہہ، میں 1 وڄے تک تیرے نال ٻہاں، اگر میں بلاوا کݙی کراں سے۔ توں پتہ ہے، او نہیں ڳیا ٻیٹھے، کم کریندا پئے۔ ایں تاں کہنے یار، ٻیٹھے پیا۔ توں پتہ نا شوٹنگ تھیندی پئی ہے۔ بھائی، جو آپ فرماؤ، حکم تھیوے۔ یعنی کہ اساں پاگل ہیسے، اساں چندرے ہیسے۔ اساں یہاں ہݨ میں لوک ہے، میں تاں میں مندا نہیں کڈھ سڳدا۔ میݙے منہ وچ اتنا گندے گندے مندے نکلدے پئے نا، میں تاں کیا ڳالھ کراں۔ اتھاں کہ اساں ٻیٹھے رہندوں، اے جا اے، اے ساری دکان سنبھلیندوں۔ گھر آمدوں 7 وڄے تک، 7 وڄے تک ولا روٹی کھمدوں، ولا جلے مہر حمزہ صاحب دے گھر پڄدوں، ولا مہر صاحب اڳوں کھا ویندن کیلا، ولا گھنٹہ انہاں دی ڈانٹ آپاں کوں سݨݨی پئے ویندی ہے۔ ٹھیک ہے، اساں چندرے کینسے، اساں روبوٹ کینسے۔ ابو دے مندے سݨو، ولا گھر آلے دے مندے سݨو، کوئی شے بھل ڳئے سے ہوندے مندے سݨو، ولا گھر آؤ، ولا مہر صاحب دے مندے سݨو، ولا شوٹنگ کروں، ولا 11:30 وڄے گھر ونڄوں۔ اساں انسان ہیسے، اساں تھک پوندے سے۔ نہ کر یار۔ یار، اچھا، توں اتھاں ٻیٹھے رہندے نا، جیڑھا میں گھر کم کریندا او۔ اچھا، توں گھر کم کریندی، چوکھا کم کریندی۔ سویرے پاݨی پلا تے ولا سم پوندی، موبائل چلیندی، ولا ݙوپہریں کوں ولا پاݨی پلاویندی، ولا سم پوندی، شام کوں گھاہ سٹیندی، ولا آ تے ٻہہ تھیندی، ٻیا کیا کم کریندی؟ میں کدی نکما ٻیٹھاں، کہیں پاݨی لاوݨ ڳیا ہووے، کہیں کیا کم، کہیں کیا کم۔ پاݨی کیا تیݙے بغیر پاݨی اڳی تے کینی ویندا وا؟ کون بڑے توں بڑے سے؟ گنڈھے ٹکے بھرا تے ولا تاں آ تے سم پوندی۔ ہاں۔ بیڈ تے ریڑھیا پیا ہوندی۔ اچھا، اے تے چھوڑ، جاوید دے بھرا دی شادی کراݨے ہوئے۔ اے ݙٹھے وے، ہݨ ایندے ماروں جو آ ڳئے نا، اے ہݨ ڳالھ بدلیندا پئے، اے توں ݙٹھے وے نا، ایہو ڳالھ ہے۔ اساں کیلا کینسے کھمدے، کیلا اے کھا ویندے۔ اچھا، نہ کر۔ چا جاوید، اڳلے ہفتے اوندے بھرا دی شادی۔ کیڑھی ڳالھ ہے؟ توں کݙݨ کھویندا پئیں؟ کیا؟ شادی۔ اساں کوں تے۔ ہاں۔ اچھا سائیں، ہک ویڈیو میں ایکوں ݙکھیندا پیاں، او شوٹ جی، ویڈیو اینڈ کرݨا پئے۔ تے پھر بھرایا کیا سانگے؟ چلے اتنا ٹائم بھراوݨا ہوندے۔ واچ ٹائم پورا کینا تھیسے، بھائی میں توں ولاگ سٹی پئی۔ اچھا سائیں۔ اچھا، میری ڳالھ سݨ۔ ہاں۔ توں آہدی نا کہ اتنا وݙا بھرایا کر۔ ہک ݙیہاڑے سٹے پورے 24 گھنٹے بعد ولاگ اپلوڈ تھئے، نیٹ سلو ہا۔ تے جو چھوٹے ولاگ بݨائے جیڑھا وقتی اپلوڈ تھی ونڄے۔ تیکوں پتہ تاں ہے، جیلے پیکج مکݨ والا ہووے، ہک ݙیہاڑے پہلے وائی فائی بالکل سلو تھی ویندے، بالکل سلو تھی ویندے۔ تیکوں ایں ڳالھ دا چنڳی طرح وی پتہ ہے۔ ولا ولاگ جو وݙا ہوں ݙیہاڑے سٹݨا ہا، ولا کیا کراں ہا؟ ہفتہ پہلے، کل جیڑھا ولاگ سٹے ہم، او منٹ تھئے۔ او جلدی اپلوڈ تھئے۔ او اچھا۔ ٻئے ݙیہاڑے، کیونکہ اندھاری جو ہے، نیٹ سلو ہا۔ یار، میکوں انہاں دا کوئی سمجھ نہیں لڳدی۔ میں ایکوں آہداں، جیلے تیں ولاگ اپلوڈ کرݨا ہووے، توں آپ اساݙے گھر آ ڳیا کر یا اساݙا موبائل، اپݨا موبائل اتھے ہی رکھ ڳیا کر۔ ہک میں اے ڳالھ پنجاہ دفعہ میں ایکوں اے یار، ہݨ ولاگ اپلوڈ کرݨا میرا کم کینی یار، ٻئے کہیں the phone نہ آوے، ولا تیرے گھر بھڄاں۔ ٹھیک ہے، ٹک ٹاک تے ویڈیو اپلوڈ کرݨا ہے، او کرݨا، اوندے بعد گھر دا کم شم، سبزی گھنݨی یا شہر دا کم، ڈھڳ کم ہے نا، ایں تاں کینی یار، میں تے ولاگ اپلوڈ کرݨا۔ یار، میری ڳالھ سݨ، کماندے تے میں ہک ٻیا موبائل گھناں، ٹھیک ہے، جیندی وجہ کنوں ہک تے ولاگ اپلوڈ کرݨا، ہک تے ولاگ بݨاݨا، ایڈیٹنگ تھیندی رہسی۔ اچھا، تے ہک تے شوٹنگ تھیندی رہسی۔ سݨو، میں اتنا، اے ݙیکھو، اے آہدے نا میں امیر ہاں، تو میں اپݨے موبائل دی حالت ݙکھیناں۔ یار، اے ݙیکھو، اے میرا موبائل ہے۔ اے فلیش لائٹ میں آن کر گھناں۔ یار، میری ڳالھ سݨ، ایݙے کیمرہ کر۔ میری ڳالھ سݨ۔ ہک منٹ۔ اے ݙیکھو۔ میری ڳالھ سݨ ݙے نا۔ ایں موبائل کوں کم از کم 6 توں 7 سال تھی ڳئن۔ ڳالھ سݨ ݙے۔ اے ݙیکھو، اے اتے کالا نشان وی آیا کرے۔ میں تہاکوں صاف کر تے ݙکھیناں۔ وے۔ اے اتے کالا نشان وی آیا کرے۔ اے ہے اساݙے موبائل دی حالت۔ نہ، تے میری ڳالھ سݨ، تیرا پہلا موبائل ہے، او کݙے کیتی ولا؟ او تاں گھر گھن ڳئے نے۔ یار، او تاں گھر گھن ڳئے۔ ہݨ میں انہیں میرا قصور تاں کینی یار۔ میرا قصور ہے نا۔ اچھا، میری ڳالھ سݨ، تیکوں میں موبائل گھنے، تیکوں آکھے جو توں میکوں اے موبائل ݙے، توں اے گھن گھن، توں کیا آکھسیں، میں نہیں ݙیندا؟ یار، توں ماں کوں آکھ نا، میں کم کریندا پیا، میں فارغ تاں کینی۔ توں کیا آکھسیں؟ اچھا، میں ماں کوں اپݨی خوشی نال ݙتم، ولا ہوں کنوں میں، اچھا، میں اپݨی امی کوں میں اپݨی خوشی نال ݙتم جو اے توں موبائل رکھو، میں ٻیا گھن گھنساں۔ او میری میکوں آکھے تیکوں میں گھنا ݙینی آں۔ اے ولا آہدے توں آ۔ آرام سے۔ اے تے آپ دے موبائل دی حالت صحیح کینی ہے، آپ نواں موبائل نہیں گھندا، اے میݙے موبائل دے بارے آہدا پئے توں کݙݨ گھنسیں۔ یار، اچھا، اساں چلو غربت ہے، تو تہاݙی ہݨ غربت ہے۔ میکوں قسم نال، میکوں اے ڳالھیں کینی بھمنیاں، ٹھیک ہے نا، ایں ٹائم۔ اے قربانی کریندے پن، اللہ دی ݙتی ہوئی ہر شے ہے۔ یار، قربانی دا ہر مسلمان دے فرض ہے، قربانی تاں کرݨی ہے۔ اچھا، او ڳالھ ہے، قربانی ہر بندے دے فرض ہے۔ موٹر سائیکل ہے، انہاں دے کنے سولر ہے، اچھا، انہاں دے کنے مال ہے، اللہ تعالیٰ دی ݙتی ہوئی ہر شے ہے، زمیناں ہن۔ یار، او تاں ہر شے ہے۔ میں تے واقعی کچھ ہے کہ اللہ دے ݙتے ٹھیک ہے۔ تے او پیسے ݙیو، دا وی ہن۔ اچھا، میں ایکوں ہک ویڈیو ݙکھیناں۔ ہݨ توں ساݙی ساری گفتگو ݙیکھ ڳھدے وے۔ اگر اے مہر حمزہ میݙے نال ایویں رویہ رکھیسے، میں اے کم شم میں چھوڑ ݙیساں۔ اے سامݨے کھڑے ہن۔ اچھا، گھن او کر۔ ولاگ دا اینڈ کر، گھر بھی ولاگ ریکارڈ کریسوں۔ ایہو ڳالھیں میکوں تیریاں جیڑھے نا کاوڑ لڳدی ہے تے میکوں چنڳیاں کائنی لڳدیاں۔ ولاگ دا اینڈ کرنا، اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تو لائک کرو، سبسکرائب کرو، آگے دوستوں کو شیئر کرو، ملدے نویں ویڈیو نال۔ پاکستان زندہ باد، اوکے۔ باقی لو you to. ہاں، باقی لو you to.